تون هتي ڇا کان بيٺو آن؟ ڇا کان بيٺو آن؟ ڪم آ نه پنهنجو ڇو ڪم آ نه پنهنجو بس دعوت تي وڃون ٿا پيا همراهه ايندو اسان واندا آهيون هتي ڪلاڪ بيهايو ٿي هن جي پٽ سان ملتي ڏاڏي سان ملتي ناني سان يار ڀلا اوطاق تي ويندي ڌوڙ پائيندي موڪارو ڪتي نه جو هجي خبر نه هجي ته پوء ڇا کان بيهائي 10 منٽ اڙي بابا مان چا به متان پرديسي ماڻهو آ متان ياد اچي وڃي مانکي ها وا اچ نه مان ته تنهنجي انتظار ۾ بيٺو آهيان ڪڏهوڪو ڪلاڪ ٿي ويو آهي هلي آ هلي آ پوء دعوت ختم ٿي ويندي پوء ڇا هڏا هلي کائيندين ڇا؟ ڌوڙ وجهيس منهن ۾ مان کي به رات راهه ئي نه ته مان سوير نڪري وڃان ها نه پنهنجي گاڏي تي يار. سائين اسلام عليڪم. هڪڙو منٽ ڳالهايان ٿو ڌوڙ يار. سائين وعليڪم السلام خوش آهيو سائين خير. سائين هي همراهه ڳوليان ٿو هي نالو اٿسي. همراهه کي ڳوليو ٿا؟ جي ها. ها پوء هي ڇا ڪيان؟ هي نالو اٿس نه ماما هي همراهه ڳوليان ٿو مان. اڇا ولي محمد. ها اهو اهو ولي محمد ولي محمد. سڃاڻان چڱي طرح ٿو بادشاهه پنهنجي شهر جا آهن ڳوٺ جا آهن. الله وڌائيندي مان سائين چئي بجي کان وٺي ڳوليانس ٿو. ته هن ۾ ڪم آ. ها ڪم آ. ها ها صحيح صحيح هن هن سان معنيٰ پاڻ سان خود سان ملڻو آ نه. ها سائين هن ۾ ڪم آ هن سان ملڻو آ نه. ها ڪم خير جو آ ڀلا. ٿورو ٻڌايو. سائين زماني جو ڪم ڪار آهي ٿورڙو مڙئي. ڏسڻ جهڙو ناهي ڇا؟ چلو ڪو مسئلو ناهي. جي جي جي. مان سڃاڻيس سائين چڱي طرح صبح شام گڏ هوندا آهيون هوٽل تي چانهيون مانيون هونء به پاڙي جا بس مولا وڌائيندي مان سائين وڏو پريشان هيم چڱو جو تون ملي وئين. الله يقين ڪري. هيڏي ڪنهن کان نه پڇي ڇا؟ 50 ماڻهو کان ٻڌو هر ڪو چئي ٿو هي اي ولي محمد نه يار اسان نه ماڻهو به اٿل ويٺل نه آهن نه سائين اٿڻ ويهڻ ته ماڻهو ماڻهو کي سڃاڻن اسان جو سڄو ڏينهن ڪم اهو آهي هر ماڻهو سان ملڻ هاڻي ڏس ته تون نه هئين ڏٺل ملياسي نه سڀاڻي ڪو تنهنجو پڇندو ته مان ڏسيندومانس نه نه بلڪل ڀائر آهيون ڀائر آهيون بهرحال مان هن کي چڱي طرح ٻارن ٻچن کي سڃاڻياسي سائين ٻارن ٻچن سان پوء توهان مائٽ آهيو نه نه ائين مطلب شهر جا آهيون بهرحال ٻار ٻچا ان کي الله بخش ڪري مان کي بس اهو ٻڌاء ڪاٿي ملندو. هن جو وڏو پٽ به تمام نوڪري وارو ماڻهو ٿي وڏو مشهور آ سائين اهو به معنيٰ اهو به ائين هتي ويٺو هاڻي توهان کي انهي وڏي پٽ سان ملايان ڇا؟ نه سائين مون کي خود ولي محمد سان ملايو. اڇا معنيٰ انهي وڏي سان ملڻو آ ڪم ان ۾ آ ها نه ڪم سائين هاڻي هن ۾ آ ته پٽ کي ڇا ڪن مان سائين هن جي گهر اچڻ وڃڻ هر شيء مائي کي به سڃاڻيانس. سائين سائين مون کي ولي محمد سان ملڻو آ بس. نه مائي سان ملايانس. سائين مائي الله ان کي بشڪي ڏي اسان جي ڀاڄائي آ الله پردو رکيس مون کي ولي محمد سان ملڻو. ڪم معنيٰ انهي ۾ آ. ڪو مسئلو ناهي چڱي طرح سڃاڻيانس سڄو ڏينهن رات ڏينهن گڏ رهون. ڳالهه اها ٻڌاء مان کي ته اتاق تي وينديس يا تون گهر اچڻ وڃڻ اٿس ئي گهر ڏي موڪليانء. سائين مان توهان کان پڇا ڪيان ٿو ته ڪاٿي ملندو توهان سڄو حوال وٺو ٿا هن سان رشتو ٿيل اٿو هن سان ڇا آهي هن سان ڇا آهي سائين دوست آ منهنجو گهر جا تعلقات نه آهن مون کي ولي محمد سان ملڻو آ معنيٰ اتاق تي ملندو جي جي سائين اتاق تي ته هن مهل نه هوندو پوء ڀلا هيئن ٿا ڪيو هن جو ٻيو نمبر پٽ اٿو اهو به ڊيوٽي ۾ اٿو اهو ڇا سائين مان کي ولي محمد سان ملڻو آ سائين مان 4 ڪلاڪ ٿيا آهن ڳوليان ٿو اڳي ماڻهن گهڻو بيوقوف ڪيو آ رهندو تون مون کي تنگ نه ڪر مون کي ولي محمد سان ملڻو آ نه هن جي پٽ سان ملڻو آ نه هن جي زال سان ملڻو آ نه هن جي گهر وڃڻو آ. اڇا سمجهه آيو نه هاڻي سمجهه آيو بهرحال ٿورو ناراض ٿيو ٿا نه وري اها توهان جي ڳالهه مان کي نه وڻي. سائين هاڻي توهان سوال جواب اهڙا ڪيو ٿا ڄڻ مان ڪورٽ ۾ بيٺو آهيان توهان وڪيل هو مان جج هئان. آيو ڪٿو جا ادا. سائين مان به ٺلهه جو آهيان يار. اوڏو آيا هو. ها. ها معنيٰ هن سان ملڻو آهي نه. نه هن سان ناهي ملڻو هي مان سان ملندو. چيو آهي جو سائين مان کي هن سان سائين پوء نه ڪاٿي ملندو سائين هرو ڀرو ڪلاڪ ٿيو اسان کي پريشر ٿو ٿئي نه. اڙي سڃاڻيس مان ننڍن وڏن کي پوء سڃاڻيس ته ٻڌاء نه ڪاٿي ڌوڙ پائي ٿو. الله ناراض ٿيو ٿا ائين ناراض نه ٿي آ ايڊريس پڇي ٿو ته آرام سان پڇ نه ابا آرام سان ڏسيندو مان ته سمجهه ۾ ايندئي دماغ ۾ ٻڌاء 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 هن سان ئي ملڻو آ نه هن سان ئي ملڻو آ ها ٽيون نمبر پٽ هاڻي هيڏي بيٺو هوس. ابا مان ان جي پٽن کي ڇا ڪيان مان کي ان سان ملڻو آ. الله ناراض ٿا ٿيو نه مان چيو وري توهان کي ٽئين پٽ ان جو جيڪو نمبر آ پٽ انهي سان مان چيو ملايان جيڪا به ڳالهه هجي اهو به مسئلو حل ڪندو آ توهان جو جيڪو ڪم ڪار هوندو نه اهو پٽ جو حل ڪري ته پوء هن سان ملڻ جي ڪهڙي ضرورت آ. توهان هن کي سڃاڻيو ٿا؟ ها. خود جند مالڪ کي. ها ها ٻار ٻچن سميت. اهو ڪاٿي ملندو مالڪ ڪاٿي ملندو مالڪ جند ولي محمد ڪاٿي ملندو. اڇا معنيٰ اهو پاڻ. پاڻ. ها پوء ائين چئو نه سائين توهان کي معنيٰ ولي محمد سان ملڻو ها آهي. ولي محمد سان ملڻو آهي. هي جيڪو نالو لکيل آهي انهي سان ئي ملڻو آهي معنيٰ ها نه. انهي سان ئي ملڻو آهي. صحيح صحيح هي وٺو سائين هي اڳيان ويندو نه هي ته دڪان اٿو پاسي ۾ انهي کان پڇو رسيندو توهان کي بلا شڪ انهي کي خبر هوندي گهر جي پاڙي جا آهن نه هڪ ٻئي جا اتي اتان رسيندو. ها تان نه مان اهڙو نالو ٻڌو آهي مان کي به پوء چئي ڪيئن ٿو هن جي پٽن کي سڃاڻيان هن جي گهر واري کي سڃاڻيان هن جي اوطاق تي ويندو، گهر ويندو، ٻارهين بجي رشتو آ. ائين اندازو هڻان پيو متان مان تو ڏٺو آ مان به هن کي پر حال مان سمجهان ٿو ته اهو نه ماڻهو جو ٻوٿ سٺو نه هجي ته شڪل ڳالهه ته سٺي ڪري نه. تو تان جو ايڊريس ٻڌايان. نه ناراض هجي ڇا ڌوڙ وجهائي ڇا ٻوٿ ۾. پوء اهو ته ايڊريس ڏسيان ٿو نه ته اڳ اها ايڊريس ڪلاڪ ٿيو آ بيهي ٿي پهريون ئي چيان نه سائين ولي محمد سائين دڪاندار کان پڇا ڪر بس ڳالهه ختم. پوء اها ايڊريس آ نه دڪاندار کان معنيٰ پڇا ڪر. پوء ڪلاڪ ٿيو آ هيئن هونئن ڇو؟ پوء تو سوچان پيو نه ته مان چيو ڪهڙو ولي محمد ولي ائين ذهن ۾ هڻان پيو با سوچيم ته اهو منهنجو ناهي ڏٺل. ڌوڙ پئي ٿي ٻوٿ ۾ هاڻي دڪاندار کان پڇا ڪيان. ها سامهون دڪان واري کان پڇا ڪر ان کي خبر تون هتي ڇا کان بيٺو آن؟ ڇا کان بيٺو آن؟ ڪم آ نه پنهنجو ڇو ڪم آ نه پنهنجو بس دعوت تي وڃون ٿا پيا همراهه ايندو. اسان واندا آهيون هتي ڪلاڪ بيهائي ٿي هن جي پٽ سان ملدي ڏاڏي سان ملدي ناني سان ملدي يار ڀلا اوطاق تي ويندي ڌوڙ پائيندي موڪارو ڪتائين. نه جو هجي خبر نه هجي ته پڇا ڪر بيهائي 10 منٽ. اڙي بابا مان چاهيان پيو متان پرديسي ماڻهو آ متان ياد اچي وڃي مانکي ڏسيانس. ناراض ٿي ويو يار مان ته ٻڌايومانس. هلو موڪار ملي اچي ته اچ مان هتي بيهي بيهي سڪي ويم هتي جهيڙو ٿيو هو همراهه سان ذري گهٽ وڙهيا هئاسي. ها ته به هروڀرو اڃا بيهان اڃا وڙهان ڇا ماڻهن سان. هڪ خالي پيٽ. خراب آ موٽر سائيڪل ڌوڙ وجهس مان پنڌ ٿو وڃان. مار پيس. سٺو نه هجي ته شڪل ڳالهه ته سٺي ڪري نه. ٿورو اچ ٿورو تباهي ڪر آخر. ها هت ڪيان ٿو نه فري آيو آهيان نه وڃان ٿو نه ماڻهو جو ٻوٿ سٺو نه هجي ڳالهه ته سٺي ڪري نه.